آہدن ایہو جیہاں کہیں نبی دا پتر سوہݨا نہیں، جیویں تیݙا اکبر سوہݨا۔ کہ آہدے آ میݙے پالݨ آلی ماں، میݙے زانو تے پیر رکھ کے لہہ آ۔ بی بی آہدی اکبر توں وی ہتھ ٻنھ۔ قاسم ہتھ ٻنھ کے آہدے آ میں تیݙے امیر بھرا دا پتر ہاں۔ بی بی آہدی توں وی ہتھ ٻنھ۔ وطن آلیو، تریہا ہتھ جوڑ کے آہدن تے لہاوی کون؟ بی بی آہدی اڄ میکوں او لہاوے جئیں بازاریں لہاوݨا۔ آہدی اڄ میکوں سجاد لہا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مولا مکاݨ قبول فرمائے۔ میں بسم اللہ کراں، سمجھ ڳئیو، میں اپݨے مقصد تے آواں۔ لہہ پئیاں علی دیاں دھیاں، دریا دے کنارے تے خیمے لڳ ڳئے۔ میں نہ پڑھدا جو بتول دا ٻچڑا جنگل دی سیر واسطے کیویں ٹرے۔ میں ایہو کجھ پڑھداں، سیدہ دے عباس لڳا ونڄ، بنی اسد دے قبیلے دے سردار دا نام اسحاق ہے۔ ونڄ بزرگ کوں آکھ، میݙا سردار پیا سݙے۔ جݙاں غازی بنی اسد دے قبیلے دے دروازے تے آئے، لوک کٹھے تھی کے میݙے مولا دے سامݨے آن کھڑے۔ ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، اللہ ڄاݨے عرش دا وسدا ہے۔ اتنے تئیں عباس آہدے، تہاکوں میݙا سردار پیا سݙیندا ہے۔ غازی دے چہرے دو ݙیکھ ݙیکھ کے آہدن، تیݙا ہی کوئی سردار ہے؟ سیدہ آہدے، میݙا سردار ہے، جیڑھا جنت دا سردار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، مولا مکاݨ قبول فرما۔ میݙا او سردار ہے جیڑھا جنت دا سردار ہے۔ لوک کٹھے تھی کے میݙے مولا دے سامݨے آن ٻیٹھے۔ چٹی ݙاڑھی آلا بزرگ اٹھے، ݙکھے جملہ تے آ ڳیا۔ آہدے، پردیسی بادشاہ کیوں سݙایا ای؟ سیدہ آہدے، جنگل خرید کرن۔ آہدے، پہلے ݙسا جنگل کوں کیا کریسیں؟ سیدہ آہدے، آباد کریساں۔ آہدے، گھندا ای ہیں تاں پارلا رقبہ گھن، پارلا رقبہ سدھا ای ہے، سوہݨا ای ہے۔ آہدے، اے کتھائیں اچا ہے، کتھائیں جھکا ہے۔ سیدہ آہدے، میکوں وی اوہے لوڑ ہے جیڑھا اچا ہی ہووے۔ سبحان اللہ، جیڑھے سمجھ ڳئے ہو۔ میکوں وی اوہے لوڑ ہے جیڑھا اچا ہی ہووے، جھکا ہی ہووے۔ سیدہ آہدے، رقبہ ݙے۔ آہدے، آباد نہیں ہو سڳدا۔ ݙکھے جملہ تے بابا بگو خان، بابا مختار سئیں، میں دعا گھنݨا چاہنداں۔ جیڑھے درداں آلے لوک ٻیٹھے ہو، سیدہ آہدے، رقبہ ݙے۔ بزرگ آہدے، تیݙے نال محمل ہن، پردہ دار ہن، جا چھوڑ۔